سیگار میگیری؟ مهمترین حرف اون پیامش این متنی که لطفاً جلوی در سفارت جمع نشید، شلوغ نکنید. این به نفع خودتون نیست، به ضرر خودتونه. کار خودتون رو عقب میندازید. Aqui na frente da embaixada só tem que estar aqueles que estão sendo chamados para serem entrevistados. جلوی در سفارت فقط باید کسایی باشن که باشون تماس گرفتیم و گفتیم که بیان و برای سفارت کارشون رو انجام بدن. Vocês vindo aqui se aglomerando na frente da embaixada, não vai mudar isso. شما اینجا جمع شدن شما اینجا هیچ چیزی عوض نمی‌کنه، هیچ فرق نمی‌کنه. Nós estamos fazendo o possível para poder processar milhares de pedidos de visto que têm que ser examinados pelo setor fiscal. بخش کنسول تمام سعیش داره میکنه چون بیشتر از 1000 تا ویزا هستش که باید صادر کنیم. تمام تلاشمون رو داریم انجام بدیم که کار شما رو انجام بدیم. Então, se o setor consular não consegue ter tranquilidade para fazer esse trabalho e tem que ficar também recebendo reclamações dos vizinhos, todo mundo sai perdendo. چون اگه بخش کنسولی نتونه یا سفارت نتونه با آرامش اون کاری که باید انجام بده شما هم اینجا جمع میشید باید حواس همسایه‌ها هم شلوغی اینجا هم واسه همسایه دردسر میشه هم واسه سفارت و بخش کنسولی. Então, em vez de ajudar, vocês estão prejudicando outros de nacionalidade africana que estão com os processos de vida. شما به جای اینکه خودتون یا به دوستاتون کمک کنید دارید به بقیه ضرر میرسونید و همشهریان خودتون ضرر میرسونید که آقا به جای اینکه کار اونها زودتر انجام بشه کار اونها عقب میفته. کار خودتون هم همینطور. Bom, para vocês poderem se comunicar conosco, foi criado um e-mail especial só para cuidar de vistos de afegãos. برای اینکه بتونید راحت‌تر با بخش کنسولی و سفارت در تماس باشید یک ایمیل مخصوص شهروندان افغانستانی درست شده که هر صحبتی دارید هر پیامی دارید چیزی می‌خواید بگید از طریق اون ایمیل به ما بگید. Bom, se vocês tiverem alguma coisa para perguntar ou para transmitir documentos, etc., vocês usem o e-mail que está nesse papel aí que está sendo اگه هر distribuído. چیزی دارید مدرکی چیزی میخواد بفرستید سوالی دارید داخل این ایمیل برای ما بفرستید ما اون سوالات رو جواب میدیم. Está nessa mensagem que nós این ایمیل داخل این متنی که نوشتید رویش هستش میتونید بردارید. بخش نکن صاف کرد داداش آقا یه لحظه پسان توضیح کنم بابا چند بار پسند داده بگه فعلا خود از اون باید یکی از پیام‌هایی که مرکز که از روز 1 اکتبر به این ور ما دیگه هیچ مصاحبه‌ای که عقب وقت نگرفتیم از داشتیم براش دیگه انجام نمیدیم دقیقاً برای اینکه اون کارهایی که عقب افتاده بتونیم انجام بدیم. Então, isso é uma determinação do governo brasileiro. Nós não podemos marcar mais entrevistas enquanto não houver uma decisão do governo passando a permitir que a gente faça isso. E isso só acontecerá quando a gente não tiver mais pedidos de visto para processar. این تصمیم دولت برزیل بوده و تا تصمیم جدید دستور جدید به ما ندن نمیتونیم مصاحبه‌های جدید یا وقت جدید به اونایی که میخوان مصاحبه کنن بدیم. Bom, e o fato de vocês estarem todo dia aqui está criando um problema com os vizinhos. و اینکه شما هر روز اینجا جمع میشید شروع میکنید یه مشکلی برای همسایه‌ها داره به وجود میاره. Pessoas malvadas estão se infiltrando entre vocês, estão fazendo coisas ruins e a fama está caindo em cima dos afegãos. کسایی هستن که بین شما از بین شما باشن دست از به خاطر شما سوء استفاده میکنن از شما و اتفاقی هم بیفته میخوام بزنن گردن شما. Então tem gente que está mexendo com pedestres que passam. چون بعضی هستن اونایی که نباید انجام میدن یا پیاده راه اونایی که پیاده راه میشن با اونا شوخی میکنن اذیتشون میکنن Quebrando coisas da vizinhança, وسایل همسایه‌ها رو دارن میشکنن sujando a entrada dessas
توی خونه هاشون آشغال میریزن. Bom, e eles então estão chamando a polícia que vem aqui para cuidar dessas reclamações que estão recebendo e nós sabemos que provavelmente não são vocês que estão fazendo isso. و همسایه‌ام به هم زنگ میزنن به پلیس هم مجبور بیاد اینجا برخورد کنه و اون آدمایی که کار انجام دادن اینجا نیستن اون موقع. برای همین اتفاق بعدش برای شما میفته، حق بعدش برای شما میفته. E a partir de agora, por favor, não deem nenhum papel para nenhum funcionário da embaixada, porque eles não podem receber papel nenhum. لطفاً از این به بعد هیچ برگه‌ای و هیچ کاغذی به هیچ کدوم از کارمندای سفارت ندید، چون دیگه اجازه دریافت این برگه‌های شما رو ندارن. Se vocês quiserem mandar algum papel, mandem cópia pelo e-mail que foi dado. اگه چیزی بخواید بفرستید به همین ایمیلی که زیر این متن نوشته شده. Então, por favor, não voltem mais para ficar na frente da embaixada. Usem o e-mail para transmitir o que vocês quiserem e nós vamos fazer o possível para atender a maior número possível de pessoas. پس لطفاً دیگه جلوی سفارت جمع نشید. هر حرفی، هر سوالی چیزی دارید از طریق ایمیل به ما بدید. ما تمام سعیمون رو می‌کنیم که از طریق ایمیل بهتون جواب بدیم. Por favor, transmitam para seus amigos, para todo mundo, isso que vocês acabaram de informar. لطفاً این حرفای من رو بقیه همسایه‌تون که اینجا نیستن به اونا هم اطلاع بدید که اونا مطلع باشن. E para finalizar, eu queria dizer que nós temos muita solidariedade com relação à situação de vocês. و ما می‌خواستم بگم که از طرف دولت فدرالی که ما خیلی ناراحت هستیم برای اتفاقی تو افغانستان و اتفاق افتاده با شما هم همدردی کنم. E entendemos que vocês estão procurando uma oportunidade de uma vida melhor, mas para que isso possa acontecer, nós temos que acabar o trabalho que nós temos acumulado e vocês ficando na frente da embaixada, criando esses problemas, só estão atrasando e criando problemas para vocês mesmos e para os seus concidadãos. و می‌دونیم که شما دنبال یه زندگی بهتر توی کشور دیگه هستید، اما برای اینکه شما کارتون عقب نیفته، ما هم بتونیم کارهای افضل اینجا انجام بدیم، با جمع شدن شما اینجا کاری انجام نمیده، جلو نمیبره. و لطفاً جلوی سفارت جمع نشید. Bom, eu espero contar com a colaboração de todos. Agora, se vocês quiserem agora fazer qualquer pergunta, façam um de cada vez e nós vamos tentar responder na medida do possível. I have questions, please. Please. I have one question. پنج نفر 5 تا سوال 5 تا سوال بپرسید تمام. آقا قول عقب وایسا دیگه. Back. All the back. No stopping here. All the back. Back. Okay, por favor. Back. Please. از خانم ای هست